السلام عليكم. في درس اليوم سوف نقدم لكم خلاصة رواية Le Dernier Jour d'un Condamné de Victor Hugo. سوف نبدأ بمقدمة عن الرواية. Présentation du roman. مقدمة عن الرواية. Ce roman a été écrit par Victor Hugo en 1829. هذه الرواية كتبها فيكتور هوغو في عام 1829. فيكتور هوغو كاتب فرنسي. Il est composé de 49 chapitres et il a 97 pages. وتتكون هذه الرواية من 49 فصل 49 فصلا و 97 صفحة. Victor Hugo traite différents thèmes dans cette œuvre, comme la liberté ou l'absence de liberté et la peine de mort à laquelle il s'opposait. فيكتور هوغو يتطرق إلى مواضيع مختلفة في هذه الرواية، مثل الحرية أو غياب الحرية وعقوبة الإعدام التي يعارضها وينتقدها في كتاباته. La peine de mort fut abolie seulement en 1880. La peine de mort fut abolie seulement en 1981. لم يتم إلغاء عقوبة الإعدام إلا في عام 1981. خلاصة عن الرواية. Un condamné à mort raconte sa condamnation. Son séjour à Bicêtre, puis à la conciergerie, décrit les préparatifs de son exécution, sa dernière toilette, le voyage en charrette vers l'échafaud, ses impressions durant les quelques instants de délai qui lui sont accordés mais qui vont bientôt s'achever. هذه الرواية تحكي قصة رجل حكم عليه بالإعدام. يحكي لنا قصته، يحكي إقامته في بيستر وكونسيرجري، ويصف لنا الاستعدادات التي تتم لإعدامه، استحمامه الأخير وسفره على متن العربة إلى الصقالة. الصقالة هي تلك الآلة أو تلك الآلة التي يتم عليها إعدام السجناء. يحكي لنا كذلك انطباعاته خلال اللحظات القليلة الأخيرة التي منحوه إياها والتي توشك قريبا على الانتهاء. Ce récit, long monologue intérieur est entrecoupé de réflexions angoissées et de souvenirs douloureux. هذه القصة عبارة عن مونولوج داخلي طويل مليء بالأفكار والذكريات الحزينة والكئيبة التي عاشها الرجل والتي يعيشها. Le lecteur ne connaît ni le nom de cet homme، القارئ لا يعرف اسم هذا الرجل، ولا سبب إصدار حكم الإعدام عليه، ni ce qu'il a fait pour être condamné. Le lecteur ne connaît ni le nom de cet homme, ni ce qu'il a fait pour être condamné, mis à part la phrase ما عدا باستثناء هذه العبارة. Moi, misérable, qui ai commis un véritable crime, qui ai versé du sang، أنا البائس الذي ارتكبت جريمة حقيقية، أنا الذي سفكت الدم. Il nous raconte le spectacle du départ des forçats. يروي لنا مشهد رحيل المساجين. Les noms des condamnés qui l'ont précédé dans sa cellule. أسماء المحكوم عليهم بالإعدام من قبل الذين سبقوه في زنزانته. Sa conversation avec le stupide greffier. وقال أنه يسمع محادثته مع المحلف الغبي. Avec le prêtre مع الكاهن. Avec les geôliers مع السجانين.
avec sa petite fille مع ابنته الصغيرة. Tels sont les derniers objets qui occupent sa pensée. تلك هي الأشياء الأخيرة التي تشغل أفكاره. سوف أكرر. يروي لنا مشهد رحيل المساجين أسماء المحكوم عليهم بالإعدام من قبل الذين سبقوه في زنزانته، وقال أنه يسمع محادثته مع المحلف الغبي، مع الكاهن، مع السجانين، مع ابنته الصغيرة. تلك هي الأشياء الأخيرة التي تشغل أفكاره. Ses angoisses, son horreur devant l'idée de la mort font de cette agonie de 300 pages une œuvre d'une atroce et horrible vérité. Ses angoisses, همومه, son horreur devant l'idée de la mort، والرعب الذي أصابه من فكرة الموت جعله ينتج كيف 300 صفحة من العذاب والذعر النفسي. Une agonie, cette agonie de 300 pages. رواية في الحقيقة بشعة ومروعة. Une œuvre d'une atroce et horrible vérité. بشعة ومروعة كما يقول الكاتب الفرنسي جول جانين يقول لك أن هذه الرواية رواية بشعة، رواية مروعة، حقيقية، تحكي قصة حقيقية. Il se fera exécuter sous la clameur du peuple qui voit sa mort comme un spectacle. وسوف يتم إعدامه تحت صخب كبير من المشاهدين والسجناء. شكرا على تتبعكم، أتمنى أن يعجبكم هذا الفيديو وتسجلوا في قناتنا. شكرا لكم، إلى درس لاحق.